ሃይማኖት ክሕለው ለኻአለ አብብ ዘመናቱ ለነበሩ መራሕተ ሃይማኖት ነቲ ሃይማኖት እውን ነቱ ምእመን እውን ስርዓት ቤተ ክርስቲያን እውን ክሕለው ብምግባሮም ሕዳራ ቤተ ክርስቲያን ካብ ላዕሊ ቅዱስ ሲኖዶስ ጀምሩ ክሳዕ ገዛ ማለት ይኣቱ ክሳዕ ወላዲ ማለት ይኣቱ አመጻጻ ቤተ ክርስቲያንና ፍላይ አፍቲ ናይ ምሕደራ ወገን እንታይ ይመስል ካብ ክርስቶስ ክሳዕ ዘሎ ተግባርን ሓላፍነት ለለዎም ግልጽ ለኾነ ማለት ህገ ቤተ ክርስቲያን ኣለና ቤተ ክርስቲያን ትመሓደረሉ ኣብ ትሕቲ ህገ ቤተ ክርስቲያን ቃል ኣዋድ ኣለና ምእመናን ሕዚ ኣብ ፖለቲካ ከኣቱ ይከሎ ሃይማኖቶም ገርፎም ኮነ ይውልን ስርዓቶም ገርፎም ኮነ ይውልን ምስ እግዚአብሔር እናተጻልኡ ኮነ ይውልን ማለት እዩ እዚ ልውንኖ ምሕደራ ቤተ ክርስቲያን ስርዓተ ቤተ ክርስቲያን ክሕለው ኣብ ምግባር ዓብይ ኣበርክቶ ለለዎ እቲ ናይ ቤተ ክርስቲያን ምሕደራ እዩ ሐዋርያዊት ዝኾነት ቤተ ክርስቲያን ትምሕደራ ነቲ ብክህነት ደረጃ ንዘሎ ካህን ካብ ጳጳስ ቀሺ ዲያቆን ሓሊፉ ንኻሊእ ዝጠቅም ምሕደራ ድዩስ ወይስ ንኣቶም ጥራሕ ዝጠቅም እዩ ትምሕደራ እዚ እስኻ መነኩሴ ዲኻ ኣበይ ገዳም ካልብ ካህን ዲኻ ኣበይ ደብርኻ ደብር ላይ ሁሉ ካህን የለ ገዳም ላይ ሁሉ መነኩሴ የለ ከለ ይኸሊ سلام طعنا هبلي كوراتن تخاتلتنا زي كم مهبر قدسان تلفزيون زمحلالة فلكم مدب وقتها وقدايو أمنا يلوم معنتي وقتها وقداي مدبنا رئيسا قداي غيرنا نلعلو محدرا بيت كريستيان أو هيوت مؤمنان زبلي زخون بزو قداي زي حويرمنا زنحو ممهر حقازن ممهر هابتا من يوم كسام مزازن مدبنا حويركم ناخد زنحو بخبرنا قدم عايشنا مجمريا بسلام مساخم كمتي أقدم زجلت كول وما عنتي تخرت غيرنا نلعلم نتبتات محدرا بيت كريستيان أو هيوت مؤمنان زبلي زخون بيت كريستياننا بزهزوان بزحات ناي محدرا قديات بصبع يخون بسأجمع يقولني بزح نجارات النري الوقت يزولو ناي هزني وانا وقداي كرم العنا انتاي نتن أمس عن محدرا بيت كريستيان كما يجلس صبوا يعني اللي يا خمتلته هلا محدرا بيت كريستيان مؤمنان لملكة سلال خانة مؤمنان لمحضر اللو لمروح اللو سلال خانة كاونتاي نتو تجمر تلنا محدرا بيت كريستيان نولو بحفشة أفتو مريحنة للو أم محدار للو لتشومو أكلات لمؤمنان لبيت كريستيان لمروحو أكلات لكريستوس مسيلهم بناي أجلجاينة منفس لتبيت كريستيان لمرحو لمؤمنان لمرحو مالتي استولت لنا تاي مالتي حفش أول خنا نايتهم مؤمنان مجبنا محلاو مقوزار مكنخان نمنجست جزاويهر لأتولو مجدي مرأين ممرحينيو أرأيون خوينهم ممرحينيو سلسلو مرحنة تاي مالتي يا بيت كريستيان ندحر دايلنا توم وشت محدرا للو نايتو محدرا أكل لنا مفصمتو لخونو تجوارات خمل اللو خوينهم وانا تكندي انتونو سوكتو انجيل اسفح في خاص مؤمنا لما نجست እግዚአብሔር لكورسو እግዚአብሔር بلغمت لنا سرعاتنا من قد مسرت لمؤمنا محلاوي ስለዚህ አውሽት محدرا እንታይ አውሽት محدرا ቤተ ክርስቲያን እንታይ ነው ንምእመናን ብነውሶም ብስጋው መመጋብ ያው محدرات ወልተለና መምራህ ስለልኾነቱ መሪሕነት ካብ ክርስቶስ ካብ እግዚአብሔር ልወስድዎ እዩ እግዚአብሔር መጋቢና እዩ እግዚአብሔር ሓላዊና እዩ እግዚአብሔር መራሒና እዩ አቦና እዩ هذا እግዚአብሔር ባቦነቱ በአምላክነቱ በባህሪው ለአና ለገውረ ነገር ሁሉ እሱ ንክገውሩ بእግዚአብሔር ብልተዋሃዎም ጸጋን ሓላፍነትን መሰረት ካብ እግዚአብሔር ብልተዋሃዎም ናይ መራሕነት ጸጋ ለምእመናን ለገውሩዎ ማለት እግዚአብሔር መጋቢና እዩ መራሕቱውን መገብተና እዩ እግዚአብሔር መራሒና እዩ መገብቲቶም መራሕቱውን መራሕተና እዩ
እግዚአብሔር ብልሃዎም ሓደራነት ማለት እዩና ብሓፈሻ መሪሕነት ትልተለና ቤተ ክርስቲያን ምእመናን ምምጋብ ብነፍስ ለብስጋለ ንምእመናን ምሕላው ብነፍስ ለብስጋለ ንምእመናን ምክንኻን ካብ መናፍቃን ምሕላው ብነፍስ ለብስጋለ ከዚ ቤተ ክርስቲያን ሓኪም እያ ትሕክም እያ ብነፍስ እውን ብስጋውን እዚ ልፍጽም በቶም መራሕቲ እዩ ስለዚህ መሪሕነት ትልተለና ብሓፈሻ ኣብ ምእመናን ህይወት ለስራሕ ልፍጽም ካብ እግዚአብሔር ተዋሃዎም ሓላፍነት ስልጣን ኮይኑ ኣብ ህይወት ምእመናን ልገብርዎ ፍጻመታት እዩ ማለት እዩ ቱ መሪሕነት እንታይነቱ ተምጽተለና በአንጻር አመጻጻኽ እንድሕር ዳይልና በመሰረቱ ቤተ ክርስቲያን እግዚአብሔራዊ ክርስቶሳዊ ለሆነ ምሕደራና መሪሕነት ይለለዋ መሰረታት ስለሆነ ሃይማኖትና መሰረቱ እግዚአብሔር እዩ ክርስቶስ እዩ እቱ ኣብ ሃይማኖት ለሎ መሪሕነትና ናይ ምሕደራ ስራሕውን ከምተ ቦታትና ልነግሩና ኣብ ሰማይ ልተሰርዐ ስርዓት ቤተ ክርስቲያንና ምሕደራ እዩ ኣብ መሬት እውን ለሎ እቱ ሰማይ ለሎ ማለት ኣብ መላእክት ማለት እዩ ሃይማኖት ልጅመር ኣብ ዓለም መላእክት እዩ ምሕደራ ልጅመር እውን ኣብ ዓለም መላእክት እዩ እቶም 100 ነገድና መላእክትስ بسال أفتن سلسة كتما بعشرة نجار غيره ناتهم 10 نجار ندجنا مراحتي حلقة نولم ناي ملاقت حلقة نولم الصوت راح لي خنا أو فترات ملاقتي نناتهم سرح النيوم نناتهم درشان النيوم سلذي تو ناي سرح بالصحيتهم ناي حلف النت بالصحيتهم يمحدران نولم لك أخمو أو سوات مسفتران ندجنا لأدم بالصحيتيوم أو زمان مدر لو فترتاتس مرحى يومي وام حادر روميلو لتوم تمجوم لا تمجوخا لتوم لو قلقلو خا عندنا لا تقلقل خا لو نت فرس أرجي أقحى نمز عنك حربوتنا يقلقلو خلوا تنساتون ببل توهاون تفتراوي سجى يقلقلو إذا كله لما حدرجنا قدامي أو تحت من خوينه أو تحت زاوية خوينه مالت نابنا أبراهام تمثلنا حزوي مرحنا يرم النموسي بعبيو أبو لي كدان تمثلنا سلذ نبي تكرسي محدرات تلتلنا كعالم ملائكة تجمروا أبو لي كدان زمن وندنو روبوتات إنه قدوس داويد هزوم محدر مروعة عامة إسرائيل مريحو حق زاهر فاير زاهر مسارات غير سلمون أو تحتي أو داويد تتوكيو بمستوى على تمريحو هزو إسرائيل مريحو لذي كلهم كنا متتلنا تو أمساسا كعالم ملائكة وجماع زاهر نملأكتو ندك سبات ونزهاوم مريحنة خوينو أو تحتيهم للو للمحاضر للمرحو أكلات ناي ممراح مكنخان محلاو ممجاب تناي مود أتاك زاهير مسيلهم نكنورو بتجوارون بقالون أرعايا خوينهم قواسة خوينهم محلاو يبتمساس أول بتنتاينتو كنرتلا سكي ممر حجازي توسخو سبهم يغني لي حاونا بدم بجلسوا يوم محدرا بيتكسان كنقول كلنا ناي كريستوس منسا أكل كم مهانا متن عم مدر زلا نأجزاهير بيتكسان مسجزاهير زلا وارك هو تحدنت زحشان السمر نكخون زسرحوا المسرحي محدرا بيتكسان ولا مالتي حنطول تجلس لذي عم مدر زلا نأجزاهير بيتكسانس مسجزاهير زلا وارك بحق أجزاهير مسرات بسرعة بيتكسان مسرات نكخون زسرحوا له مسرح محدرا بيتكسان تبع لي سوا أو محدرا بزحات تجوالات اللو أيوم هنياتون أبي يسمى محدر أكل تهاليوم أكده اللو أيوم أو أكدوش تقع تجوالات اللو أيوم ثم تجوالات كع مرة راح يلوم مرة راح يلوم مالتيو يقع نايمر حنة سرحتي اللو أيوم كأوقع وتصيرن جم يهلو مالتيو زيهم كلهم تأيوم عم مدر زلا بيتكسيان عم مدر زلو بزحد نجارات صلوا يفتر الأيام عم مدر زلو نايم إمنا حبرة حادنة عم محوراوي إقتصادي أو بوليتيكاوي قدات سطافي اللواميو سلازي عاوز زلوهم سطافي بحق بيتكسيان مسرات بسرعة بيتكسيان نكخون عم مدر زلوهم كل مداوي سطافي نأجزاهير منجستي زوجهم نخون زجبر خيري مئلاي محدلا بيتكسان توالو يزسوا تاريخه ومسأسو عنتو بصفحات تجلسوا يوم صفح تاريخ يزلوا كعالم عالم الملائكة تجمروا كسع حزلنا يوم على تناي ملائكة كمامتا سرعاتهم للوهم كله بسرعاتهم أو سماي للو ناي ملائكتي أقرقلتهم كلنا كاو أو جنة زنبرت بيتكسان
ዝነበራ ምሕደራ ማለት እዩ ምሕደራ ቤተክርስትያን ክንብል ከለና ደቂ ሰባት ጥራሕ ዝምርሕሉ ይኾነን ፍጥረታት እውን ማለት እዩ ደቂ ሰባት ፍጥረታት ንክመርሕ ንኸመሓደር ስልጣን ተዋህቦ እዩ ኣቦና ኣዳም ኣብ ገነት ንገነትስ ክንከባኸባ እውን ማለት ክሕልዋ እውን እዩ ሓላፍነት ተዋህቦ ማለት ምሕደራ እዩ ስለዚ ደቂ ሰባት ምስ ተፈጥሮ ዝህልዎም ርክብ እውንስ ተሓደና ምሕደራ ቤተክርስትያን ኣካል እዩ ተፈጥሮ እግዚአብሔር ንዓና ህብናኒዮ ስለዚ ተፈጥሮ በአግባቡ ተሕዝናያ ተመሓደርናያ ንዓና ትግዘአልና እያ ማለት እዩ ንዓና አገልግሎት ትበና እያ ማለት እዩ በአግባቡ ተዘይሕዝናያ ከዓ ተፈጥሮ ኣማና ትዕምፅ ትኽእል እያ ማለት እዩ ሓደጋታት ክወዝሑ ይኽእሉ እዮም ስለዚ ምሕደራ ቤተክርስትያን ማለት ደቂ ሰባት ምስ እግዚአብሔርን ምስ ተፈጥሮን ዘለዎም ርክብ ኣጠቓላሊ ማለት እዩ መንፈሳዊ ርክብ ሃይማኖታዊ ርክብ ካልእ ኣብዛ ዓለም ካልእ ስለ ዘይለ ማለት እዩ እዛ ዓለም እዚኣ ዝፈጠራ እግዚአብሔር ክሳዕ ዝኾነ እዛ ዓለም ከዓ ዘመሓደር ወዲ ሰብ ክሳዕ ምዃኑ እዚ እውን ይጠቃለል ማለት እዩ ስለዚ ኣብ ገነት ዝነበረ ምሕደራ ቤተክርስትያኑ ናይ ባዕሉ ታሪኽ ኣለዎ ኣቦና ኣዳም ከመይ ገይሩ ምስ እግዚአብሔር ራኸብ ከም ዝነበረ ምስ መላእክት ዝነበረ ርክብ ምስ ፍጥረታት ዝነበረ ርክብ ማለት እዩ እዚ እውን ዘጠቃለለ ታሪኻዊ መጻጽ ኣለዎ ማለት ካብኡ ናብ ምድሪ ምስ ወረደ ከዓ ካብ ሕገ ልቦና ጀምሩ ክሳዕ ሕገ ወንጌል ክሳዕ ዘለናዮ ዘመን ናይ ባዕሉ ዝተፈላለዩ ታሪኻዊ خيرتها تحلف إيو مالتي. صبوا وانا توم قديات العالم يوم نرات كنا أفتح مساعة أزول ناو هديس كيدان كنا سلازق بينا زلنا يو زمن كلي زمن وينجيل ويدما حديس كيدان كساو زخون أوان في الله كريستوس أو زمز قالو فتنا مجمرة كفلا زمن جميرو كساء حزلا قدست بيتا كريستيان كساو مجرشا مساعة كلي تسأنع كساو زخونة أوان كساف زلنا يو أوان وانا أن العلوم أمس أبيت كريستياننا فلا أفتناي محدرة وجن أنت يمثل ككريستوس كساح الزلو نمرابتهم صبو حزي ناي بيت كريستياننا أمس كمنا على مملكة جميرنا ناي بوليكيدان زمن وندنورو العلنا فلا لازمنا كريستنا زمن لو هاديس كيدان كمثلنا قويتنا مرحنا يسوع كريستوس نسوس كتوانجيل نمسفح فحيمانوت نمسنا عصرت غلطة هوارياتيو مريسو كافتهم 120 بيتسب النولم لعاتهم برد النت لقلقلوهم سبعان خلطنا ردئت النولم اللو 36 دما قدسان نستلوا عصرت غلطة هواريات دما مريسو فلايتو كهنت زعوم كهنت أو سنسلتو كولدو لا ولدو دما حلال فلو مرحت هاي مانوت ويم دما مرحت بيت كريستيان زبهالو زي أبونا قدوس باولوس أو نبياتنا وحواريات المسارات تهانيز خم اللخم نايتو مسارات السو ناي مأذن مرخبي أمني دما يسوع كريستوس يقولنا تقولينا نتحدث كده نسو مساراتنا خوينو زي سرعتنا سرعة حواريات يوم هذا تيتو محدر الجمر كاوي لا تبرق لي توسق من فسق دوست تقبلهم سكتوا لجمهور اللجيزي 3,000 مؤمنان 5,000 مؤمنان يتمغون يرو ما ببي سكتهم حسنا يتم مؤمنان بزحين لا وسخة ما هو رهارات لو تكرستنا لو زنبر مؤمن قصر لا وسخة مسخدة حواريات حادث سرعة سريعهم تناي مجمرتان نرخو نايتهم شو عترياقونات لتمرص له مخنياتي نتمعدي نت مؤمن كم حادرو كمرحو كاليو كتحاورو لا تمري زموم اكلتو محدرا دسل الخونه حزي محدرا بيت كريستيان كنو لكلنا سوكته وانجيل خالي تو ناي محدرا وينا بيت كنت نولو ناي مواقراو سرح خالي كخونه يخلي اكل السويو تو محدرا اندحرطاني تو سوكته وانجيل وان كتنكر لخل جن بب مسمرونه كخد حواريات تايغيرو منحنا اب صلوتن افتو قال እግዚአብሔር نتجهينا نت مؤمن ذات حوابر ما ادي زسرع نو زقوصاصر سب دما كاباخاتم زتمرصو طبب تملؤم زتمهارو زتحاريو بسنه مغوار زتمسكرلهم يلبلتو نقدس اسطفانوس تمرصلو ممزن وعلى بጣም ይልገር ምክንያቱ ክርስቲያን ላይ ሆነስ ክርስቲያን መራሒ ኮኾነ ይኽእል እዩ መንፈሳዊ ላይ ሆነ መንፈሳዊ መራሒ ኮኾነ ይኽእል ስለዚህ لتمسكرلهم طبب لتملؤم سبات مريصهم قدوس اسطفانوس መራሒኦም ኮይኑ دوم كمسكر كله ناي حواريات مسكرነት سون كمسكر كله አይሁድ ክቆጻጸርዎ ሆነ ይኻሉ تو ካውሽጢ ካብ እስጢፋኖስ ዝወጽ
ቃል እግዚአብሔር ክቆጻጸርዎ ይኽአሉን እቱል ተመረጹሉ መገድ ክንርኢ ከለና ግን ምሕደራ እዩ ለምሕደራ ሐዋርያትን ክሕግዙ እዩ በዚህ መንገድ ዝቀጸለ በውሳነታት እውን ልውስኑሉ አካላቱ ምሕደራ እዩ ናይ ቁጽሪ መጽሐፍ ቅዱስ ልወሰኑሉ ታናይ መጀመርታ ኣብ አንጾኪያ ተሃነጸት ቤተ ክርስቲያን በሰንክሳርና ሰነ 10 ለልዕላ ምሕደራ ቤተ ክርስቲያን ነተሰራርሓ بتعمل بالغرم من قد مواقر نديتو محدران نولو مواقر لنا هذه كاو قدوس سينودوس بقدوس باتريارك زمرح قدوس سينودوس ناي ابو ليقانو ጳጳሳት ጉባኤ ሲኖዶስ እንውሎ ካው ጀሚሩ ጠቅላይ ቤተ ክህነት ሀገረ ስብከት ወረዳ ቤተ ክህነት አጥቢያ ገዳም ንብልና እዚኦም ሁሉም ማሐደሩሉ ያው ፍትሐ ነገስት ወይም ፍትህ መንፈሳው ለና خلأي ناي إثيوبياوي باتريارك بصو وقدوس أبونا ቴዎፍሎስ በረከትነም ይብጽሕና ዘዳለው ወበኦም ጊዜ ተዳለው ቃል አዋዲ ለና እዚኦም በሙሉኦም ከሐዋርያት ጀሚሩ ዝመጽ ስርዓት መሰረት ዝገበሩ እዮም ኣብ ምሕደራ ቤተ ክርስቲያን ክርስቶስ ንሐዋርያት ዝነገሮም ስርዓታት ምእመናን ዝመርሕሉ ስርዓታት መሰረት ገይሮም ሳቶም ዝጀመርዎ ናውን ቅጽል ዝገበርዎ ላፍቱ ቀረባ ጊዜታት ከለና ድማ ከሐዋርያት ጀሚሩ ፍትህ መንፈሳው ለና ፍትህ መንፈሳው ቤተክርስቲያን አመይት ማሐደር ናይ ምእመናን ደርሻታ እዩ ናይ ፓትርያርክ ደርሻታ እዩ ናይ ጳጳሳት ብጽሒታ እዩ ካህናት ብጽሒቶም ታዩ ዲያቆናት ብጽሒቶም ታዩ እዚ ክንሪ ከለና ቤተክርስቲያን ወርቃማ ቤተክርስቲያን ስለልኾነት ኣብ ቤተክርስቲያን ምሕደራ ውሽጢ ብጽሒ ዘይውላ አማኒ የለ ናይ ካህናት ጥራሕ ወይ ማ ቤተ ክህነት ናይ ነለው ሰባት ጥራሕ አይኾነ ምሕደራ ቤተክርስቲያን ምእመናን እውን ብጽሒት አሉ ስለዚህ ኣብ ቤተክርስቲያን አገልግሎት ብጽሒት ለይውሉ ምእመን የለን ብጽሒቱ ክፈላለይ ክኽእል እዩ ፓትርያርክ ናይ ፕትርክና ስራሕ ይሰርሕ ጳጳስ ናይ ጵጵስና ስራሕ ይሰርሕ ካህንና ክህነት ይሰርሕ ዲያቆንና ድቁና ይሰርሕ ሓደ ምእመን እውን ና ምእመንነቱ ይሰርሕ እንደውም ክሳብ ሕዚ ተግባራዊ ዘይተገበረ ፍትሐ ነገስት እውን ቃል አዋዲ እውን ዘቀምጦ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ዘሎ ናይ ምእመናን ብጽሒት እዩ ካብ ጠቅላይ ቤተ ክህነት ጀሚሩ ሀገረ ስብከት ወረዳ ቤተ ክህነት ክሳብ ሰበካ ጉባኤ ናይ ምእመናን ተመረጽ ሰለው ዓመታዊ ጉባኤታት ይእዝዙ እዩ ብብ ደረጃው ማለት ኣብ ዓመታዊ ጉባኤታት ምእመናን ተሳተፍቲ ይኾኑ መናእሰይ ቤተ ክርስቲያን ተሳተፍቲ ይኾኑ ካብ ካህናት እውን ተሳተፍቲ ይኾኑ ናይ ምእመናን ተሳትፎ ንረኽቦ ብምርጫ ደረጃ ኣብ ሰበካ ጉባኤ ኣብ አጥቢያ ጥራሕ እዩ ካብኡ ንላዕሊ ዘሎ ያው በአብዛሓ ተወከልቲ በተመረጽቲ ወይ ድማ በመደበኛ ዝኾኑ ናይ ቤተ ክህነት ሰራሕተኛታት ክፍጸም ኢና ንሪቲ ናብ ቃል አዋዲ ናብ ፍትሐ ነገስት ክንመጽ ከለና ግና ብግልጽ እዩ ዘቀምጡ ናይ ምእመናን ሓደ ጳጳስ ክምረጽ ናይ ምእመናን ድርሻ አለው ሓደ ጳጳስ ክምረጽ ማለት እዩ ስለዚህ ላው ናይትና ዘመን አመጻጽኡ እንታይነቱ ክንርኢ ከለና ናይ ሁሉ ምእመን ብጽሒት ለለዎ ክህልዎውን ዝግባ አካልቱ ስብከተ ወንጌል ዝኾነ እዩ እቲ ናይ ቤተክርስቲያን ምሕደራ ክንውል ከለና ብፍላይ ኣብ ናይ ሐዲስ ኪዳን ማለት እዩ ክብራትን ተኸታተልትና እዚ ተከታተልዎ ዘለኹም ወቕታዊ ጉዳይ እዩ ኣብ ናይ ለው ማዓንቲ ወቕታዊ ጉዳይ መደብና ምሕደራ ቤተክርስቲያን ኣብ ህይወት ምእመናን ብዝብል አልዒልና ኢና ንዛተ ዘለና ክሳብ መዛዘብ መደብና ሕዝቡን ሓቢርኩምና ንኽትጸንሑ ብኽብሪ ንዕድም بوانነት እተን አመጻጻ ከምኹላይ እንታይነቱ ናገለጽና ነርና ካውዝ ሓሊፉ ግን እንታይነቱ ፈሊጥና ትምሕደራውን አመጻጽኡ ፈሊጥና ክንጥቀመሉ ኢና ዝብል አመኔታ አፍቲ አማንውን ኩሉ ስለዝግባ በሐቅ እዛ አማናዊት ቅድስቲ ሐዋርያዊት ዝኾነት ቤተክርስቲያን ትምሕደራ ነቲ ብክህነት ደረጃ ንዘሎ ካህን ካብ ጳጳስ ቀሺ ዲያቆን ሓሊፉ ንኻሊ ዝጠቅም ምሕደራ ድዩስ ወይስ ንኣቶም ጥራሕ ዝጠቅም እዩ ምሕደራ እዚ ሓፈሻ ምሕደራ ቤተክርስቲያን ረውሑ እንታይ እዩ ዝብል እስኪ ንርአ ምሕደራ ቤተክርስቲያን በአንጻር ረውሑ ወይ ጥቕሙ እንታይ እዩ እንተኢልና እንታይነቱ እዩ ቤዝ ልገብር መሰረት ልገብር ምሕደራ ቤተክርስቲያን ታዩ ኢልናስ ምእመናን ምምጋብ ምእመናን ምስ እግዚአብሔር ለለዎም ርክብ ጠንካራ ክኾን ምግባር ኢልናና ረውሑ ዓላሙኡ
شتو كوقع كله يتايو علامه مرحت بيت كريستيان مرحت هايمانوت علامهم تايو سبكة ونجيل مسفحفح خالي علامة كله لخلت لي خالي صقمي من هلا تابس صقمات نلعلو كوخون ماي سلازي محضر بيت كريستيان روحوا بانصار مؤمنان بتقلل لي بانصار بيت كريستيان كنملت لنا تو ناي مجمرتان مسرتاو النجر مسفحفح سبكة ونجيل قدم على تاريخ للعاللنا لنهره أم محضر بيت كريستيان وشت لنورو أيقوني دفتو نايت بيت كريستيان مواقع بعلو لنوري ترفمه أبيت منقص خوينا مون آمن تسلل خون سكت وانجيل يسفع فينا رمنا إن كردستان نقصت أبراس وهاي نقرنا نيرو سلازي روحوا تايتيلنا سكت وانجيل مسفحفح بسرعة علام أول نصوص للخونه هذه كاب سينودوس جميرنا ثم مواقعات كنزر زرتلنا على أواد لقمة أسرح درش أمون كلنا من المحلاي سكت وانجيل مسفحفح هاي تكريستيانات مهناسي مناسي دك بيت كريستيان دك نستيو دك بيت كريستيان هايمانوتهم كفولتو مجواري كهنات دقم كحلو مجواري حزيب ناي عالم أو تفل عليه توقام ما ناي من محدار سرح لسرح سبني أو تفل عليه توقام توقام يسرح له عقلنا ناي لخون درجت ماناجر خون الليل ولا قمطاسه ماناجر تخون تلص جيد يلوه جوب ديسكريبشن اللوه حكاي توقام للدوليو مالتي ስለዚህ ቤተክርስቲያን ሐመጠን ሃይማኖታዊት መንፈሳዊት ትካል ያው ትካል ልብል ለአና ከርደና በቤተክርስቲያን ትካል ኮይና ይሆነ ወይም ብናይ ዓለም ትካል ንብሎ ለይሆነስ ሃይማኖታዊት መሕደራ ስርዓት ለለዋ ሰማያዊት ቤተክርስቲያን እያ ስለዚህ አው ፍቱ መሕደራ ውሽጢ ለተቀመጡ አካላት አለው ቅዱስ ፓትርያርክ ክባል ተሎስ ተጓርና ሐላፍነት ለነውም ግልጽ ለሆነ ማለት ህገ ቤተ ክርስቲያን አለና ቤተ ክርስቲያን ተማሐደረሉ ኣብ ትሕቲ ህገ ቤተ ክርስቲያን ቃል አዋድለና ስለዚህ ግልጽ እዩ ቅዱስ ፓትርያርክ ተጓር ሐላፍነት ታይ ሊቀ ጳጳስ ሓደ ሀገረ ስብከት ልመርሕ አቦታት አበው ሊቃነ ጳጳሳት ስራሕ ሐላፍነቱ ታይ ተጓር ሐላፍነቱ بقليل وقام مالتي سو إن لافتو محدرة بقطة نحر رامزينا حدا ممهر تقار حلافنا تزاي أم محدرة وش تقولوا كلهم كاب ببدرجة للو جلس التقمت أيو إذا تدمرهم روح تأيون دهلنا سوكتو إنجيل تصفح فيه هاي مؤمنان بهايمانوتهم كصنعوا مقبار حدا زي خلاي إقوة أمنت أيو ناي محدرة ربحة أقوى أمنت هايمانوت محلاو مالتي هذه أبب زماناتو كنري كلنا هايمانوت كحلاو لخاله أبب زماناتو لنورو مرحت هايمانوت نت هايمانوتون نتو مؤمنون سرعة بيت كريستيانون كحلاو بمقواروم نعمنت أريوس تلعيلو بزمن كحيدو نهاتو ممهر ቅዱስ ጴጥሮስ እንዮ ተፍጻምተ ሰማዕት ቅዱስ ጴጥሮስ እንዮ ፋሊጡ ከሕደቱ ምእመናን ወን ከክሕዲዩ ስለዚህ ወሳነ ወሲኑ ማለት አውጊዙ ፈልይዎ እቆተ እምነት ይዚ ምናዘ አርዮስ ለለው ውስጥ ቤተክርስቲያን ቦታ ለሃበቶ ሰብ ትምህርቱ ኸይዱ ግን ከቤተክርስቲያን ውጽእ ኮይኑ ኣብ ውስጥ ቤተክርስቲያን ኮይንስ ከቤተክርስቲያን ወጽዩ ስለዚህ ለኦ መቆጻጻር መከተታል ምእራም داير من دحر خوين بوغزت مفلاي ناي قدوس بطرس حلفنتي يو معناتي ناي ابو ناي ممهرو حلفنتي اسلو ما غيرو سلازي ربحو تاي ندحرينا هايمانوت لحلولو ايو كاب ጳጳሳት ጀምርና ከሳብ ታሕት ለሎ ኣብ ሰበካ ጉባኤ ለሎኮ ኣብቲ ሰበካ ጉባኤ ለሎ ኣብ ትሕቱ ሰበካ ጉባኤ ለሎ ምእመን ሃይማኖቱ ክሕለወሉ ካብ መናፍቃን ክሕለው ሃይማኖቱ ክፈልጥ እዩ ሰበካ ጉባኤ ልኾን خالي ምንም ተአምር ይውል ስለዚህ ሃይማኖት አምሕላው ናይ መሕደራ ቤተክርስቲያን ዓብይ እጃም አለው መምር ሐጋዚ ሰናይ በስፍሓት ተገልጽ እዩ በዋናነት ሓውና ዘይልዕሎ ንምልዓል ዝኣክል ረብሓ መሕደራ ቤተክርስቲያን ካብሉ በኋላ ሓደታ እዩ ከምቲ ንፈልጦ ኣብዚ ምድሪ ዘላ ቤተክርስቲያን ምስ ብዙሓት ኣካላት ርክብ ኣለዋ እዩ ንበይና ከም ደስየት ክትነብር ይትኽእል ስለዚህ ኣብ ምድሪ ዘላ ቤተክርስቲያን ከዓ ኣብ ምድሪ ዘለው ምእመናን ካህናት እዚኦም ምስ በሃይማኖት ምስ ዘይመስልዎም ኣካላት ከመይ ገይሮም ክነብሩ ከም ዝግባእ ርክቡ እንታይ ክኾን ከም ዝግብኡ ካብኡ ከዓ
بهايمونة زمسلنا أمنت ناي أرثوذكس تهرب بيتكسان إثيوبيا إنها أرثوذكس تهرب بيتكسان جبس إنها هند إنها أرمن إنها سوريا إنها مزي أنا أحوات ويك هات بيتكسانات كا تعاين تركب كلينا كم زجبا زونن زملاخت منجد زتصرق محللا بيتكساني بوانا النت مالتي زتر حيخوني أو حنت عادي أو إثيوبيا وشتس فعلي بيت أمنة اللويو مزيون بيت أمنة كا تعاين تركب كلينا زجبو أما حوراوي إقتصادي أو قالت قديات أو حوراوي قديات أو هاجراوي قديات كلنا زجب مستجابر أبزي محللا بيتكسان لا اليوم مالتي سلازي بيتكسان مس مدارجة أكلات زبالو كل واحد جبا ركبن التقالالي نياجر قلت هوهبان التقالالي زونن بمحررة إيو مالتنا سلازي بيتكسان محررة أكلات تبي بيتكسان تجور نجار سرعتها وبزخانة ملكو أرثوذكسان بزحلو ملكو نكخون يمشاشو مالتي هذا عاوز أجمع زول زماننا زيو نداو بيتكسان بزكت تكمل تجبأ أرثوذكسان حلوة سرعتها حلوة يا ركب كتجبر زجبأ بين أتانا وعلى سرعة نحدقت ناتنا حز أرثوذكسان مؤمنا مزحته نزهل على النتلو شلتني نتلو نايب على هايمانة تجد فاس إلها هايمانة خا بزنا شو ملكو مالتيو سرعة بيتكسان بزت حسن ملكو ركب مقارن إني حز حدا مؤمن مش زي مسلو بهايمانة مش زي مسلو أكل ويكع مثلا بوليتيكا أكل مس بيتكسان أستمر ليه خيد للسابع بوليتيكا ورئية زلوا أكل كل يخليه مسوت عينة ركب كله يجبا زي محدرة بيتكسان الفتحة مالتي الناس يوم كل زون محدرة بيتكسان بتلاقي حزب زماننا تعاوز أجمع زول حزي مؤمنان كه هايمانتهم للعلس نبوليتيكا ود يقدم لقات أمنيو مالتي إذا هاي كبر زجبوا محدرة بيتكساني بيتكسان محدرة أكلاتيو أما راح أكلاتيو كابل على كاب منور باترك تقلي بيتك نجمور كسع عطيا سبك منو ساقوا يزلوا أكلات مالتي كسع على حد بيت سبزلوا بيت سبز مرح أكلات سون حدا محدر رأي حنت بيت سبنا على مرح اللواي أبو نادون اللو أبو ناتا بيت سبن مرح يو مسن الصابو ناتراخه مالتي مسبك قوي ناتراخه تا بيت سبز مرح تابوي بزمانه من نورها باترك توالم يوم أبوه مالتي لعلاوة حلاو ناتا جزها مالتي ناتا بيتكسا شو عزنا برتنا من الحبرة لعلاوة حلاو يمنيرو حزون محللا بيتكسان كاب لعلي قدوس نرس جمهور كسع جزها مالي آتو كسع ولادي مالتي آتو إيو سلازي بزي ملك مؤمنان أو بوليتيكا وقدها تعين الستافي كلهم زقبا بيتكسان كتمر اللوا مؤمنان حزا بوليتيكا كآتو كله هايمانتهم قرفهم كون يولد سرعاتهم قرفهم كون يولد مس እግዚአብሔር ናተጻልቁ ኮነ ይውል ማለት እዩ እዚ ልውንኖ محدራ ቤተክርስቲያን ኣብ ሃፍቲ አሰባሰባ ሃፍቲ ሰባብ ዝምድር ከነብር ከሎ ሃፍቲ እክብ እዩ ከመይ እክብ ዝግቦ እሱውን محدራ ይለርየና ባዕሉ ማለት ምስተ ስብከተ ወንጌል ተሰናስሉ ማለት እዩ ስብከተ ወንጌል አገልግሎትና محدራ አይነጻጸልን ሓውሩ እዩ ዝኸይድ እቲ محدራ አካላት እዮም ስብከተ ወንጌልን ዝመርሕዎ ዝውንንዎ ማለት ኢና سوء تحادة كا كل العالم تأيو تحادنت عن طولة العالم مالتي نبيتك سنة حادن هنك حلوي أفتفالي بوتا مؤمنان بجغرافياوي هكا مامتا يرحقيو أي خوني دا حنت عاد زلو مؤمنان أو خال عاد مالتي كان رحق بتاع مزخونو أو زلو مؤمنان ونس حادئنا مالتي حادئنا هذه بوز حسب بزرئي بقوانقوا بخبابي بتفالي من قل الفالي لزمن يزول حز مدراو بزخون نقراتس مسك زار زلو حبرت يسئن مالتي مدراو بزخون نقرات سلازي نايم إمانا حادنت نخحلو نخعقب محللا بيكسن عابي استواصل اللوي بانزار حانت نقر كوزا بفلا يا ربحة سرعة بيتا كريستيانا محلو حزلامنت أبزي لومي جزي منوكسي منيو كهن تخكلنيا دي يخونه ليت فولطلو لمن داي بقى عداغا يخد لبسه كهنت لبسه منكسنا يجزء እሱ ይገብር መስቀል ይሕዝ ጸበል ቦታታት ታዮም ልኾኑ ለለው ደቅንስ ኮይነን ለጸብላ
رقم كهنت لي ولو تبعتي من ما يترف يصنع دقس انستيو خوينن افتو صبل غبرت حدقتي لخونلو خناتاتنا نري حقي ازي تاي يسعيو ابيه بوتو ابيه كبابيو بسم بيت كريستيان دلمونو اني حقي بسم بيت كريستيان سلادون حيزوم مسقل حيزوم تخكلኛ نبي كريستيان اكلات اليوم اكلتو محدراي እና ስርዓተ ቤተ ክርስቲያን ከሕለው አምግባር ዓብይ አበርክቶ ለለውት ናይ ቤተ ክርስቲያን محدራዩ ክህነቱ ምንኩስናው ሕዚ ፍታ ነገስት ቃል አዋዲ ህንጻ መነኮሳት ተሬናስ መነኮሴ ሳብ ከሰማ ከነብር ይውል ተማሓይሹ ዲ ኮይን ሕዚ ከተማ በመነኮሳት ልመልእ ሁሉም ከብትክክል መነኮሳት ዲዮም ታየ አልዮዚ سرعة تو محدرة بيت كريستيان تم حدر ياس خامونوكسي دي خا ابي قدام خالبل كاهن دي خا ابي دبر لي يقول كاهن يلي قدام لي يقول مونوكسي اللي كلي يخلي لازم مني خاصها ما صبل سخا مني خا كابي مصيخا لولو صبل بوتاتات صبل بوتا تخوين سنا بيت كريستيان يحق بيت كريستيانات مرحوا معنات كوي ግን حمود يني احزاي قوني تاي سئنت زي سئنت محدرة مالتينا سرعات بيت كريستيان ون كحلو امغار عبي ابركتلو مالت